ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم پيٽروليم شين جي قيمتن ۾ هفتيوار تبديلي جي تجويز منظور ڪري ورتي، پيٽرول ذخيرو ۽ هٿرادو بحران پيدا ڪندڙن خلاف سخت ڪارروائي جي هدايت. وزيراعظم جي صدارت هيٺ پيٽروليم شين جي حوالي سان اجلاس، on line ۽ work from home بابت سفارشون سومر تائين پيش ڪرڻ جي هدايت. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پيٽروليم شين جي چرپر لاء نگراني ڪئي وڃي، پيٽرول ذخيرو ڪندڙ پيٽرول پمپن کي فوري طور تي بند ڪيو وڃي. ايران جي ڀرپور جوابي ڪارروائي، اسرائيل مٿان ميزائل سان حملو، روسي ميڊيا موجب ايران تي تل ابيب تي درجنين ڊرونز ۽ ميزائلن سان حملو ڪيو، حملي ۾ جاني يا مالي نقصان بابت اڃا پتو ناهي پيو. ايراني ڊرونز جو خليج عمان ۾ آمريڪي ٻيڙي ابراهم لنڪن مٿان به حملو، پاسداران انقلاب جو چوڻ آهي ته اڃا هٿيارن جو معمولي استعمال ڪيو پيو وڃي، جديد هٿيار سامهون آڻينداسين جيڪي ڪڏهن به استعمال ناهن ڪيا. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته سڀ کان پهرين ايران کي ختم ڪرڻ چاهيون ٿا، يقيني بڻائينداسين ته آئنده ايراني قيادت آمريڪا يا اسرائيل کي ڌمڪيون نه ڏئي. مجتبيٰ خامنائي ايران جي نئين سربراهه طور قبول نه آهي. مجتبيٰ خامنائي پنهنجي والد جي پاليسي جاري رکندو، سپريم ليڊر جي چونڊ ۾ مون کي ڪردار ادا ڪرڻو پوندو. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته ايران جي فضائي ۽ سامونڊي قوت ختم ڪري ڇڏي آهي، هر ڪلاڪ ۾ ايران جي ميزائل ۽ ڊرون صلاحيت گهٽ ڪري رهيا آهيون، پاسداران انقلاب جا عهديدار ۽ سڄي دنيا ۾ ايراني سفارتڪار حڪومت کان ڌار ٿي وڃن. ايران جنگبندي يا ڳالهين لاء ڪوششن بابت آمريڪي صدر جي دعويٰ جي ترديد ڪري ڇڏي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا ۽ اسرائيل جي حملن کي منهن ڏيڻ لاء تيار آهيون. آمريڪا سان سيز فائر يا ڳالهين لاء ڪا به ڪوشش ناهي ڪئي. گڏيل قومن جي سيڪريٽري جنرل وچ ۾ اوڀر ۾ ڇڪتاڻ جي خاتمي لاء عالمي اڳواڻن کي ڪردار ادا ڪرڻ جي اپيل ڪري ڇڏي. انتونيو گوتريس چيو آهي ته هن وقت ايٽمي هٿيارن جي استعمال جو خطرو وڌي ويو آهي، عالمي تڪرارن سان فوجي خرچ وڌي رهيا آهن، جديد ٽيڪنالاجي تڪرارن کي وڌيڪ خطرناڪ بڻائي رهي آهي، ڇڪتاڻ جي خاتمي لاء عالمي اڳواڻن کي قدم کڻڻ گهرجن. سنڌ جي مختلف علائقن ۾ هڪ ئي ڏينهن آپگهات جا پنج واقعا، ڄام صاحب ۾ نوجوان ناري مبينا طور ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو، 20 ورهين جي زبيده ڌيء اقبال بگٽي جو گهر مان لاش مليو، پوليس مطابق ناري جو دماغي توازن درست نه هو، ان ڪري هن اهڙو قدم کنيو آهي. ڦلجي اسٽيشن ۾ چوپائي مال جي واپاري پيرل پنهور قرضين کان تنگ اچي مبينا طور ڦاهو کائي خودڪشي ڪري ڇڏي. شادي لاج ۾ نوجوان ثنا خاصخيلي شگر جي بيماري کان تنگ اچي آپگهات ڪري ڇڏيو. شيخ برڪيو ۾ نوجوان ورجن ڪولهي ڦاهو کائي زندگي جو ڏيئو اجهائي ڇڏيو. پٽ شاهه ۾ بٽ شاهه ۾ پاڻ مٿان پسٽل جو فائر ڪندڙ نوجوان رضا پرهياڙ حيدرآباد اسپتال ۾ فوت. ڄامشوري ويجهو ٻه نوجوان ڪراچي واء ۾ ٻڏي ويا، هڪ نوجوان کي بچايو ويو، ٻئي جي ڳولا جاري، آر بي بي ڪالوني واسي نوجوان رضا ۽ آصف ڪراچي واء ۾ وهنجڻ دوران ٻڏي ويا، موقعي تي موجود ماڻهن نوجوان رضا کي بچائي ورتو، نوجوان آصف پٽ ذوالفقار جي ڳولا جاري. حيدرآباد ۾ شادي بهاني نوجوان سان فراڊ جي الزام ۾ گرفتار ٽي عورتون جيل حوالي، جي آر پوليس راڻي اوڏ، نسرين ۽ ندا اوڏ کي عدالت ۾ پيش ڪيو، عدالت ڌرين جا دليل ٻڌڻ بعد ٽنهي عورتن کي جڊيشل رمانڊ تي وومين جيل موڪلڻ جو حڪم ڏئي ڇڏيو. ڪراچي واسي عثمان راجپوت موقف اختيار ڪيو آهي ته ٽنهي عورتن شادي ڪرڻ بهاني ساڻس اڍائي لک جو فراڊ ڪيو. ايران مٿان حملن خلاف سنڌ جي مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا، جيڪب آباد، ڪنڌڪوٽ، نوشهروفيروز ۽ شهدادڪوٽ ۾ احتجاجي مظاهرا، سڪرنڊ، ڪنري، چمبڙ، راڄو خاناڻي، ڏهي شهر ۽ ڏاهلي ۾ مختلف تنظيمن جو احتجاج. اڳواڻن چيو آهي ته ايران مٿان حملا آمريڪا ۽ اسرائيل جي کليل دهشتگردي آهي، عالمي برادري ايران مٿان حملا بند ڪرائڻ لاء ڪردار ادا ڪري.